Bonjour à tous et à toutes et bienvenue dans la chaîne de Professeur S. Aujourd'hui, je vais vous faire une visite guidée par Professeur S, bien sûr. Visiter pour les nouveaux bacheliers, parce que j'ai rien à vous dire, j'ai rien à vous faire. Quelques modules, Inch'Allah, pour les nouveaux bacheliers, mais alors je vais vous commencer au moins par une visite guidée. اللي عنده quelqu'un nouveau bachelier يبعث له ويبارطاجي له هاد لا فيديو. Donc quand vous voyez راني برا مازال لحقت باب زوار راهي تلاقابلني juste en face. À droite عليا si je continue tout droit حتلاقيكم l'entrée تاع الجولف تاع الجولف pardon. mais هكذا tout droit juste الباب الاولى كاع يعيطوا لها باب صغيره. سي تسمعوا quelqu'un يقول باب صغيره هذه هي باب صغيره اللي كبروها غير كيما وحلوها غير كيما. إذا تدخلوا منا بيقابلوكم les facultés, donc faculté de GM et géologie et etc. Si vous continuez tout droit, donc il y a la faculté de mathématiques, là هتقابلنا juste à droite. Après حيجيكم تحسبوا على حسب دودانا prochaine دودانا c'est l'entrée الوسطانية. Donc l'entrée الوسطانية c'est t'as les profs. Mais t'as les étudiants. T'as les étudiants, ils sont à pied. Sinon, si vous êtes en exna dans la lula, et du coup, l'entrée l'ostania, hadina juste devant. Donc, l'entrée l'ostania, il est quand vous véhiculez, vous pouvez pas entrer faire parce que t'as les profs. Ils garent sinon, si vous êtes à pied, donc, on juste le badge. C'est tout. Alors, vous continuez tout droit et l'entrée à les étudiants. Si vous êtes véhiculé, vous l'avez dit comme donc c'est la troisième entrée, tabab zouar. Et la hadjina, juste mon dodana, troisième. Donc, deux dodana et l'entrée, juste ici, à la droite, l'entrée, tabab zouar, l'officiel. Donc, l'entrée à les étudiants. Une fois dedans, donc être قبلكم l'entrée راهي جو تو راهي راهي من اللور راح نكملو حنايا طريق تو droit. ici كي كملنا دونك عندنا لي شالي ici juste على l'entrée à droite تاعنا. دونك عندكم هادو كاع سي دي شالي يسحقوهم صحاب جي سي اي جي ام تقراو فيهم ديسان تكنيك. اون فوا ما نخرج من لي شالي ما حيقابلنا هذا على droite c'est le hall technologie. إذا سمعتم hall technologie هذا هو يقراو فيه صحاب les GM. Si je continue toujours tout droit à l'entrée تاع le hall technologie, je continue tout droit هذا le kiosque. Le kiosque هذايا جاي مع الدخلة تاع الوسطانية. Donc si vous voyez bien que الدخلة الوسطانية راهي نفهميتها à peu près. Si je continue tout droit واش رايح يقابلونا plusieurs facultés قدام une autre. D'ailleurs هذه celle de droite تاع informatique اللي راهي تبان donc je vais la filmer bien. Donc je marche. Maintenant il y a des facultés, de l'autre côté il y a des facultés. là راني في الوسط تاع les deux facultés. هذه c'est la faculté تاع informatique بإذن الله quand vous serez en L2. هذه juste en face ليها faculté de GC. C'est comme vous voyez ici, je continue. Je fais des pauses, je me suis vraiment bizarre parce que sinon, donc, c'est la faculté de mathématiques qui est tout droit. J'ai côté de informatique, donc informatique, mathématiques. Après, bon, la faculté qui est belle quand même. Donc, voilà, c'est tout. Donc, après la faculté d'électronique et électrotechnique. Si je continue tout droit, j'ai la faculté de géologie. Donc, il y a du monde, je voulais pas vraiment filmer des gens. Donc, il y avait des gens. Il y a la faculté de géologie. Là, c'est la faculté de GM. Et l'ICA, c'est l'entrée l'Ostania. La dernière, c'était elle. Si nous trouvons de GM, la faculté de GM, ou on trouvons les bins GM et géologie. Donc, il y a tout droit, qui met tout droit là-dedans. Il y a les facultés, mais de l'autre côté. Donc, il y a la faculté de jet serpent, c'est ça. Donc, la faculté de jet serpent. Donc, on y met tout droit.
هادو سي دي سي هادو لي سي لي بون وين vous allez vous installer تاكلوا بلا هذا c'est l'auditorium donc c'est ici on a découverte où vous avez des lacs un peu partout. Donc tout droit هذاك c'est le rectorat اللي كنت تشوفوا فيه طويل دوك تشوفوا bien هذا كاع c'est l'auditorium دخلتها راهي على gauche juste à la gauche. Donc il y a des bancs هذا rectorat اللي كاش ما عنده un problème là directement يروح للrectorat يفري يشغل تماك. Il est assez grand داخل généralement bureau de alors هذه l'entrée تاع الجرف اللي يدخل من الجرف راح يقابلو directement هاد l'entrée عنده rectorat منه عنده l'auditorium de l'autre côté. Si je continue tout droit, bien sûr, il y a des C un peu partout. Vous allez vous reposer, la télévision, la taclo, je sais pas. Donc, vous continuez tout droit. Alors, bien sûr, le serpent. Alors, juste à gauche. Et tout droit, c'est le village. Donc, on تسمعوا كلمة village بزاف parce que فيها أحيان تماركوا la bourse, فيها أكو أحيان تقراو peut-être. كاين بزاف اللي يقراو فيه langue étrangère et etc. Donc هذا c'est le serpent et juste ici c'est le village. Donc le village راني دخلنا له. Donc عندنا une classe à la gauche, عندنا وين تخلصوا la bourse à la droite. Si je continue tout droit avec mon راح نديكم la poste تاع باب زوار. Vous allez voir qu'il y a du monde, je voulais pas vraiment ما كنت حابه vraiment نبين العباد. Du coup, عندكم هنا une bibliothèque à la gauche. Généralement, تسحقوا فيها quelques livres là. Et le c'est la poste. Je vais ressortir de la poste. On va aller tout droit pour sortir de le village. Donc, à droite, il y a des classes. À gauche, vous avez des classes تاني. Et تاني وين راكم رايحين تقراو بالك تقراو télévision entre vous là. Donc, خرجت من le village. خرجت درت على غوش واش كاين الصحاب اللي ياكلوا الله يبارك بصحتكم. Donc tout est fermé malheureusement parce que c'est le corona, mais un jour بالك لو كان تروح الكورونا باذن الله. Vous avez ici deux restos, la marquise à la gauche, Makifan à la droite, salle de sport هذيك التروك تاع science et tout. Donc médecine science c'est ça. Donc هذيك le rectorat, l'entrée d'un rectorat. Si je continue tout droit, alors هذا كاع c'est le serpent اللي كتشوف فيه طويل رايح tout droit هذا. alors هذا كاع c'est le serpent. عندكم دخله لهنا اللي يروح لي زونفي A زونفي B. هذيك هي الدخله تاعكم تقدروا تروحوا لها من تماك. donc راني نمشي toujours. هذه c'est la bibliothèque. Là que tu veux faire, Mektaba, bibliothèque, monsieur s'il vous plaît, pardon, filmitek, juste à peu près, mademoiselle, pardon. Alors, هذه المكتبة الجامعية, c'est la bibliothèque, on a une télévision faire et vous allez trouver pas mal de livres. Il y a des stades, il y a des stades un peu partout, des terrains, t'as foot, t'as basket et tout, un peu partout, que je te les refais. Donc, une fois كملت le serpent تاعي راح يقابلوني جهة les facultés, l'autre côté. الجهة الفوقانية toujours. Donc هذه la faculté تاع électronique et informatique. Si je continue tout droit, qu'est-ce qui va se passer? Je me demande, vous demandez aussi. Donc c'est une visite اللي j'espère que راح تعاونكم غادي تدخلوا. Donc j'espère vraiment parce que je suis partie la dernière fois وبزاف سكسوني من جهة la salle من جهة l'amphi je veux savoir. Donc c'est la faculté de génie mécanique et c'est la faculté la dernière GAR. Alors une fois entré FEHA, vous allez trouver GAR les facultés feront des boîtes aux lettres كي تحبوا. bon هذا تسال نطلع من الفوق تاع GM كيف على واش نطلعوا. juste en face c'est l'entrée الصغيره كاع هذيك الباب صغيره. كي تدخلوا من الباب صغيره تقابلكم faculté تاع GM directement. Donc il y a des boîtes aux lettres كاع لي كاع هادو لي سبيسياليتي كاع فيهم des boîtes aux lettres داخل. alors une fois sorti راح يقابلوني les facultés الجهه التحتانيه وين كاين les entrées لتحت. donc je marche هاد الجهه الدخله الوسطانيه هاديه.
Donc vous savez, j'ai beaucoup marché à la Gelcom, باش نوريكم exactement ببزوا كيفاش عاملة. هذه c'est la faculté تاع physique je pense ولا تاع chimie. نجم نحصلوا هذاك الهول تكنولوجيك اللي راهو شفته دوكا. هذوك لي شالي في البا. Donc vous voyez que c'est facile à repérer. Après c'est la faculté de chimie هذه. Donc l'idée c'est physique, juste après c'est chimie. Là, je suis en train de marcher bien les facultés déjà le تحتانية. من y a les portes تاع التحت. Alors qui تسمعوا ما بين وبين c'est les بين وبين نسمعوا كلمة بين وبين donc c'est بين les facultés. يقول لك واحدة راني ما بين وبين دونك بين الفاكولتي دو شيمي اي فيزيك ولا بين الفاكولتي دو جيني سيفيل هذه تاع بيولوجي اي هي لا بروميير. دونك لي فاكولتي توجور يبداو بهذيك لي شالي اللي زويت عليهم توجور سي بيولوجي هي الاولى ابري جي ام هي لا ديرنيير. لي شالي هادوما سي تو فون vous voyez que هذاك لوتيل ماريوت et tout donc هادو كاع سي لو باركينغ. انا رايحه جهة لو باركينغ. انا ما مشيت جهة الباركينغ ما مشيت بين وبين دونك مشيت بين لو باركينغ اي لا فاكولتي تاع بيولوجي. حبيت نوريكم اكزاكتومون دخلت خرجت فريمون اكزاكت باش تعلموا تلقى صعب ديجا عليهم. دونك هادو كاع الباركينغ ما تشوفوش هكاك راهو الفارق باسكو لي زيتيدون مازال ما دخلوش مي اون فوا يدخلوا راح يتغلق وكاين راح يغلقوا عليكم. Et du coup, lire le canal encore s'il vous plaît. Mettez juste votre numéro de téléphone هكا يعيط لك كي يخرج السيد. هذا سايت تاع كيوسك. Je pense ما يديرش فوتوكوبي هذا. دونك كي تحبوا باش ما تاكلوا vous pouvez acheter عنده. هذا كاع سي un parking. Généralement صحاب les L2 les L3 ils stationnent ici. Les L1 je pense ما عندهمش l'autorisation pour stationner ici. Mais pour les L2 L3 vous avez l'autorisation et toujours ما تشوفوش فارغ parce que une fois يتعمر راه يشوفك. donc là je vais marcher راك تشوفوا هاد لاوت هاديه باذن الله كي تبداو تقراويتو راح تتعمر بلي كوس. دونك كوس تاع تافورا كوس تاع بنعكنون كوس تاع قبا je pense aussi. donc هنا كاع يتستفوا. vous allez faire la chaîne aussi pour monter. راك تشوفوا على droite aussi vous avez les arrêts de course. vous allez attendre votre course. donc هذا الكوتي هذا à droite تاني يحبس تاع ساكورا يحبس هكا بارتو نتوما تبداو تقصوا هذاك الموضوع. دونك هنا من انا راني رايحه لي نوفو بلوك اي لي نوفو بلوك. دونك هادو الاولين كاع اون فوا ندخل الاولين كاع سي لي نوفو بلوك داكور. دونك هذا فيه منكم رايحين تقراو دي تي دي راكم تقراو لي تي بي aussi. alors beaucoup de choses donc هادو هما. donc هذا le bloc je sais pas comment on l'appelle les blocs mais bon généralement هذا c'est تاع les TP. les en face c'est تاع les TD. voilà هذا هو هذا تاع les TP تاعكم informatique et tout. هذاك juste en face jamais traité mais je sais pas sûrement c'est des TP aussi et tout. et juste en face t'as les TD donc t'as les salles C ou D qui roule comme C ou D. donc ça c'est les nouveaux blocs ou c'est هذا اللي كان en face. كي تجوزو هنايا بين les nouveaux blocs et les nouveaux blocs il y a toujours des toilettes. donc اللي يسحبوا les toilettes ما يروحوش حتى لبعيد. il y a toujours des toilettes juste تماك. donc هنا راني قاطعه tout droit ما رحتش من الطريق بلوطخ كوتي مشيت هاديه باش تعرفوا توجور تمشيو للطرقان صغار وتعرفوا توجور لي بتي ديتاي تاعها. alors هنا aussi قلت لكم il y a des toilettes un peu partout. donc هنا aussi حاشاكم bien sûr mais je sais que انا هذاك كي كنت نقرا تماك ما جيت عرفت بلي هاد التواليت تماك حتى شفت راسي كنت نروح بعيد. alors هنا bien sûr راكم رايحين تقراو لي تي بي تاعكم تاع فيزيك اي شيمي. وهنا تاع لي تي دي salle E ou R. هذاك اللي en face هذا بلوك C et l'autre c'est le bloc B. donc حنقراو تي بي فيزيك تي بي شيمي. واحد فيهم شيمي واحد فيهم فيزيك. je
pense celui de gauche هو le physique et celui de droite هو chimie. Je pense. ما شفيتش vraiment mais je pense que c'est ça. Alors là si je sors les nouveaux هادوما les nouveaux blocs. اللي وريتهم لكم قبيله c'était les nouveaux blocs. على nouveau bloc bon هادو nouveau parce que traitement عندهم شحال après nouveau traitement juste après eux. Après il y a traitement d'autres dans ce nouveau il y a rien. Là je vais continuer tout droit. اكتشفوا كيما جيت انا رايحه. Donc là vous allez dire منى هي رايحه دينا في الخرج. Alors non. هاد الطريقه راح نتولفوها بزاف parce que il y a les amphis juste à côté. Après بالك تقراو rapidement les TP donc راح تجروا les nouveaux blocs là les nouveaux blocs et du coup تقعدوا entre les amphis et les nouveaux blocs. هذا c'est un kiosque il fait photocopie il بيع n'importe quoi et n'importe où. Juste à côté c'est le mécanicien qui تسمعوا واحد قال لكم mécanicien ماشي مثلا mécanicien تاع الاخر تاع الطوموبيلات مي نو يعيطوا له mécanicien mais c'est un resto يبيع شاورما يبيع كاسكروطات يبيع كلش. alors هذا سي مصلى فام اي ام بيان سور كاين كوتي فام وحده على ضبط كاع تدخلوا فيه الشحنه اي ام هذا كاع تاع ام. هنا راني رايحه لي زونفي donc vous allez voir à peu près les amphis malheureusement كلش مغلوق. هادو سي لي سال دو تي دي راك تشوف فيهم على غوش دونك اللي يقرا في تي دي راح يطل على هاد المناظر هادوما خلاهم. دونك هنا لي زونفي vous avez l'amphi X هنايا دونك من X حتى الام راني رايحه هذا الكوتي كاع amphi من X حتى الام دونك amphi X W V وتكملوا جوسكو بو. هنا على غوش ومن بعد نديكم على غوش ياكو دونك نكملوا التطوع après تشوفوا. دونك هنا يا دي تواليت بيان سور فامي ام سي اوبليغاتوار نوريكم لي تواليت من جاي هنا. alors هنا لونفي سي لو ديرني اي سي لو بروميير اذا جيتو منا سي لو ديرني اذا جيتو بيه بديتو بيه سي لو بروميير. vous allez voir هنا من يخرجكم رانا في لونفي ام كي نخرجوا جوست من باش تشوفوا الهيكل من دزنا على لي نوفو بلوك الدخله اللي دخلت لها باش رحت لهيكل لي زاريد بيش اللي وريته لكم قبيله. هذا لو باركينغ دونك فوايي كون راني ندور غير تماك تاع وين ندور ما تتبحرش تعاود تلقى روحك وين كنت. دونك سي جو كونتينيو تو دروا هذا الكيوسك هدايا سي كادير دونك اذا سمعتو كادير سي هذا هو كادير لي فامو كادير. juste à côté c'est un autre kiosque. donc هنا vous allez enfin je pense que نروحو les TD. voilà هدايا c'est les TD les salles de TD تحت les 300 الفوقا les 400. شوفوا وين كاين لي كيوسك اللي قبلهم c'est les salles de TD 300 والفوقا 400. bien sûr faut pas تغلطوا que chaque salle de TD مقسومين les pairs et les impairs donc faut تقرا ما تروحوش تحوسوا في اللي انت تقرا زعما 324 هي pair وانت تروح تحوس في كوتي impair. donc هنا راني حنمشي بين les salles de TD donc هادو c'est les 100 et les 200 و en face ليهم c'est les 300 et les 400. donc هادوما c'est les 100 et les 200 100 من تحت الفوق كي تطلع c'est les 200. donc là je vais marcher j'ai trouvé quelques gens hika donc je voulais pas vraiment c'était l'amal c'est des travailleurs donc je voulais pas les filmer. juste en face hadak c'est la mosquée mon salon. donc toujours à Nimchi ben les salles de TD t'as 100 200 300 400. هاوليك المصلى اللي قابلني en face هاملك les amphis هيك اللي دزنا لهم هاملك les salles de TD 300 et 400. non هادو les 100 et les 200 pardon. donc là les 300 et les 400 هادو les 100 et les 200. donc là vous voyez que تخد هاد الدخله هادي صغيره وعلاش parce que bien sûr تصحوها هادي voilà علينا هادو c'est les C وين تشوفوا هكا قاعدات c'est les C. il y a des bancs en forme de C donc vous allez entendre كلمه C un peu partout راني في C donc هنا il y a des kiosques donc je pense qu'il y a 4 ils offriront des chips des chocolats ils offriront même des photocopies donc تصحوهم
عشان نقولك تصحوهم باسكو فريمون تروح تجري هكذاك تسحقوا. Alors هنا راني رايحة les buvettes parce que vous entendez beaucoup parler على les buvettes. Bon, on va vers les buvettes. Malheureusement مغلوق على الكورونا. هذه la buvette 4 donc تروح منا وجا رايح donc c'est 4 3 2 1. كل واحد وش يقول ال4 هي المليحة، 3 هو المليح، 2 هو المليح، 1 هو المليح. انا sincèrement je sais pas, j'ai pas vraiment mangé بزاف الداخل donc je sais pas vraiment. هذوك لا ماركيز وما كيفاني وريته لكم قبيله جينيرالمون ساعه يقولك تاع تشيتشي مي هذه لا انا جي مونجي شويه فيهم سيتي بون او ديبي ابري دبلو شويه مي ابري ما عاودش رحت وليت ما ندي من الدار جو بريفير ندي من الدار اي دونك هذه سي لا بيفات 1 وهي رايحه. alors si je continue tout droit نروح لي زونفي هذيك على droite pardon على gauche عندي لو فيلاج من هيكا لو سيركون من هيك فوايي كو عاودت درت عاودت لقيت روحي وين كنت مقبل دونك لهيكا هاي لك هاوليك لو فيلاج هذاك لو سيركون راهو يبان لي من تحت لوديتوريوم عامل هيكا. سي جو تون منا جوست على دوات الوغ الدخله الاولى على غوش هذه يا دي زونفي دونك يا دي زونفي ما لي سال دو تي دي ما لي زونفي من هيكا كاع. alors on va voir les amphis هادوما c'est quoi je marchais شويه vite يعني ماشي تبان بالعقل في الفيديو mais je marche vraiment vite. alors هذا c'est l'amphi L وهي رايحه حتى لتحت دونك on va voir حتى لهنا. ce qui est bien que كانت فارغه du coup c'est ce que je voulais vous la filmer كي تكون vraiment فارغه باش ما نبينش العباد malheureusement j'aime pas enfin heureusement je sais pas ما نحبش نبين العباد vraiment بزاف في لي فيديو اي alors هذا مون فيكا بزاف يقراو فيه. voilà je continue toujours ma route راني نكمل في اي عندكم النخلات عندكم شجر عندكم الحشيش صافا et vraiment bon courage parce que le زوار c'est vrai que ماشي سهله mais حلوه en même temps. alors هاوليك لونفي ا يقابلنا لوديتوريوم بهيكا هنا درت جوست على دوات فوايي درت جوست على دوات انا حنكمل تو دوغ اللي قلت لكم قبيله بعد نعاود نوليو ليها بعد رانا رايحين ليها وحنوري لكم ديكوا ديدون. alors tout droit هيك حيقابلني لو سيركون كنت كي تجو ديريكتومون على السيركون تقطعوا على زوج تجو ديريكتومون حيقابلكم لهنا حتجوز على لونفي ا يجيكم على غوش كي تكملوا تو droit. alors هنايا سي لي 100 امبير كوتي امبير منا وهذا سي لي 200 سي لي 100 باردون امبير بير على غوش سي بير على droite سي امبير d'accord j'espère que فهمتوا à peu près. هنايا vous avez طلعه جوست على غوش دوك نوريها لكم هذه طلع لي 200 كتطلع منا سي فيرمي مالوغوزمون كتطلع منا سي 200 كي طلعوا الفوق على 200 كوتي دروا من حد تقراو تي بي ار دي ام تي بي ام تي اف تي بي تو اي على غوش سي لي تي دي donc là je vais revenir باش نوريكم بلوز مليح. alors طلع منا سي لي 200 قلنا je continue tout droit من انا حنطيح الكوتي دروا قلنا كي تجو منا سي الكوتي دروا دونك كوتي دروا هو هادوما لي امبير كوتي الغوش هما الامبير كوتي دروا هو لو بير دونك هنا بير. alors خرجت من هذيك الجهه هنا عندنا لونفي ا جوست اون فاس حيقابلنا لوديتوريوم هذاك لو سيركون كي تقطعوا قلنا حتقابلكم تجيكم ديريكتومون هنا دونك سي et les amphis je pense que وريتهم لكم الكوتي من الاكس حتى الان ومن السي حتى الان. alors تحبوا تروحوا منا ولا منا انا جو بريفير نروح على دوات نكمل لكم تو دروا هادوما كوتي دروا سي لي سال دو تي دي voilà les salles de تاع تي دي دونك اللي يقراو هاد الكوتي حيت نطلعوا على هاد الكوتي. voilà tout droit عندكم السيركون هنايا سي لي سال تاع تي دي 300 فهنا سي 100 et 200
هنا لي 100 من تحت 200 من الفوق وهادوك اللي يقابلوني تو دروا هما لي 300 من تحت لي 400 من الفوق اش فهمي كاين لي كيوسك هما 300 من تحت ل 400 من الفوق جيسبر كو فهمتوا على هادو هما 300 400 لي كيوسك هام ليك فايك راني درت الدوره اللي عاودتو ليك ليهم ما تتبحروش فيهم دوروا حتى تلقاو الخرجه كي تحصلوا سقسوا بيان سور جيسبر كاني نقصت عليكم شويه ما بتسو هادو مونطري تاع لي زونفي من الام حتى الاكس هذيك سيتي اونطري تاع لي زونفي من الام حتى الاكس هيكا سي ال ا بي اي دونك هنا نعاود نولي حنعاود ندوز على الكيوسك هادو هما الباركينغ بايك عاد الدوره حندوز على الكيوسك فوالا اللي كيحبسوا تاني لي كوش مع الصباح je vais continuer tout droit. علاش حندوز منا باش نوريكم كوتي تاع لي فاكولتي دونك سي جو رونتر منا ديريكتومون عندي لا فاكولتي تاع بيولوجي هي الاولى هي اللي حتقابلني الاولى ديك جو رونتر فاكولتي دو بيولوجي ابري عندنا تاع الشيمي ابري جو كونتينيو tout droit فوالا لا باسكو قبيله هذه تاع الفيزيك هذه تاع جيني سيفيل هي اللي حتقابلكم تاع السيركون يقابل ديريكتومون تاع جيني سيفيل لا جو ريفونير باسكو قبيله وريت لكم جيني سيفيل هيك من سيركون هيك لا وريت لكم برك من بيولوجي للسيركون لا جو ريفونير هذيك من حين تخلصوا اللي وريتها دوكا من حين تخلصوا بور لا بيبليوتيك هذيك تدخلوا لها جهه من البيبليوتيك aussi دونك لا حندخل من جهه فاكولتي تاع بيولوجي لا دخلت في فاكولتي تاع بيولوجي فوالا يا دي بيرسون هنايا الدروج كنت نحب نريح فيهم يا ماتش تاعي تو دونك نريح لتماك باش كوريفيزي افون ما يبدا الاخر لو كور تاعي لا خرجت من لا فاكولتي دو بيولوجي مشيت كاع هذيك الطريق بيان سور جي في بوز وعاودت وليت alors si je continue tout droit راح يقابلوني لي شالي هذه اللي حبيت نوريها لكم كي نخرج ديريكتومون من البيولوجي حيقابلوني لي شالي تو دروا اللي يحب يخرج ديريكتومون يصغر الطريق تاعو من فاكولتي دو بيولوجي باش ما تصبش عليه شتا بالك ولا بجامع شتا باش ما تخرجش من الطريق الاخرى alors les chalets هادو هما c'est des classes pour dessin technique يسحقوهم جينيرالمون صحاب جي ام و جي سي عندهم تي ديسان تكنيك من داك جو 3 heures في لا سيمين انا جيمي با فريمون لي ديسان تكنيك مي بون شانس اللي يحبها علاش لا دونك لا يا دي شالي مكتوبين في شاك بورت كل شالي دونك يا شالي 1 2 3 4 جو بونس حتى 9 وقيله ولا je vais zoomer هنايا un des chalets une des portes نوريكم بلي فوق شاك بورت فوالا كيما دي شالي 4 فوق شاك بورت كاين اون بلاك اللي تقول هاد لو شالي واسمو كل شالي لا جو في ressortir من لي شالي عباكم وين حنلقى روحي دوكا حنلقى روحي اكزاكتومون وين ديماريت اكزاكتومون كنت نقول لكم هامليك على لاكوش سي دي شالي وانا كملت دغوا قلت لكم هوليك لو اول تكنو هوليك لو اول تكنولوجي وهامليك لي شالي جوست على ضوا تاعي فوالا هامليك لي شالي دخلت على شالي لا كي نخرج على لاكوش ما حد قابلني خرجه الكبيره تاع لي زيتيديون هذيك لو فاس سي الخرجه تاع لي زيتيديون donc j'espère vraiment que voilà j'ai bien zoomé. J'espère que vous avez aimé la vidéo. اللي عنده خوخت ou un cousin je sais pas ou حب يشوف حب يعرف ببزوا كيفاش عملت تلفتلو alors علاش لا partagez lui هاد la vidéo partagez cette vidéo au maximum pour les nouveaux bacheliers تاعنا je vous dis bon courage ببزوا صح ماشي سهله mais ou ماشي واعره en même temps c'est vrai les premiers temps على بالي بلي حنتقصوا بزاف كيما دزنا ليها كاع جو سي كو كاع دزتو عليها وكاع بديتو تقصوا وين جاي هاد الموفي وين جايه هاد البلاصه اي بان انا جو vous dis bon courage ما تقصوش بزاف شوفوا برك هاد لا فيديو مليح وعاودوها حتى يكونوا لي روبير تاعكم في راسكم انت. Là je vous ai fait une petite
قلت لكم شويه خرجه فاغواتشر باش تعرفوا ابري كي تشوفوا كي تدخلوا مش مزيان دخلتوا من دخله تاع الكبيره البرينسيبال تاع باب الزوار امشوا ديريكت هاكا راح نطيحوا ديريكتومون في لي زونفي في لي تي دي كيما وريت لكم قبيله دونك مشوا فريمون ديريكتومون ما تتبحروش في باب الزوار سي فري كو كبيره ما نتوما تاني ما تروحوش في التخاني شوفوا غير عندك تي دي روح للتي دي عندك لونفي روح للونفي عندك تلعب دومين كاين لي سي بو بارتو ما تدخلوش تخاني انا شكوني انا وريت لكم واش نعرف فيها واش ما وريتش معناتها فري ما نعرفش هاملك لي نوفو بلوك على غوش هنايا اللي قلت لكم لي زاري تاع لي كوس هادوك لي زونفي هادوك من الهيكل هادوك لي سال دو تي دي هاملك لي دو كيوسك دونك فوالا هنا تاني كوتي غوش يحبس لي كوس يحبسوا لي كوس كوتي غوش مع الصباح هادوك اللي يجوا مع الصباح في الكوس راح يحبسوكم لتماك سينو يحبسوا تاني برا كي تخرجوا برا على غوش الدخله البرينسيبال راح تلقاو عرمه عرمه تاع لي كوس دونك قبه تافوره عنعجه يجونا دو تو شيفالي alors là شيفالي معمر توجور معمر تافوره باغي دونك جو دي بون كوراج انني في الخرجه درتكم جوست دورة هكذا واني في الخرجه تاع باب الزوار جوست بور مونطري هذه اللي على droite c'est une résidence pour les filles. Donc je vous dis bon courage les gars, que ce soit vous êtes hors wilaya ou là vous êtes min wilaya ou que tu fais le cours là que vos parents يحطوكم مع الصباح ولا كنتو مع des amis véhiculés. Bon courage à vous. Et j'espère que راح نعاونكم في deuxième année تاعكم troisième année تاعكم. J'espère que راح نعاونكم je sais pas pour les prochaines vidéos, je sais pas ce que je vais faire encore. Alors je vous dis à très bientôt et au revoir. Encore une fois bon courage ou c'est à moi.